سنڌ جو ڀلوڙ راڳي جلال چانڊيو ڦل شهر ڀرسان ڳوٺ کبڙ وڳڻ ۾ هاري فقير فيض محمد چانڊيو جي گهر ۾ اک کولي. جلال چانڊيو کي لکڻ ۽ پڙهڻ جي ڏهاڙن ۾ اسڪول روانو ڪرڻ بدران ڌنار بڻايو ويو، کيس ٻڪرين جو ڌڻ چارڻ لاء ڏنو ويو. جلال چانڊيي کي ننڍپڻ کان ئي ڳائڻ جو شوق هوندو هو. کيتن ۾ ٻڪريون چاريندي به هو جهونگاريندو رهندو هو. جڏهن هو ساون کيتن ۾ ٻٻرن ۽ ٽالهين جي ڇانو ۾ سر الاپيندو هو ته ميهار، ڳنوار توڙي ريڍار ۽ ڪڙمي اچي سندس ڪلام ٻڌندا هئا. جلال چانڊيو هڪ ڏينهن دوستن سان گڏجي پنهنجي ڳوٺ جي ڀرسان سيد امام علي شاهه جو ميلو گهمڻ ويو ته اتي کيس دوستن راڳ ڳائڻ جي فرمائش ڪئي پر جلال انڪار ڪيو پر دوستن جي تمام گهڻن ايلازن کان پوء هن ڳايو ۽ خوب ڳايو. جلال چانڊيي جڏهن پهريون ڀيرو سازن تي سر وکيريا ته هر طرف واهه واهه ٿي وئي ۽ ماڻهن جي پيهه ٿي وئي. ان وقت ميلي ۾ موجود گهوٽڪي واسي راڳي علي گل مهر جلال چانڊيو کي ڌاڳو ٻڌو ۽ کيس پنهنجو شاگرد بڻايو ۽ راڳ جي سکيا ڏيڻ شروع ڪئي. جلال چانڊيي باقاعده راڳ ڳائڻ جي شروعات ڪئي ته هر طرف هوڪرا ٿي ويا. سندس محفلن ۾ ماڻهن جا انبوهه جمع ٿيڻ لڳا. هڪ طرف شادين ۽ خوشين جي موقعي تي سندس آواز جي گونج سنڌ جي ڪنڊ ڪڙڇ ۾ ٻڌجڻ ۾ آئي ته ٻئي طرف وري ڪيسٽ ڪمپنين جي مالڪن به جلال چانڊيي جي گهر جا چڪر ڪاٽڻ شروع ڪيا. سندس مشهور گيتن ۾ جهڙي ٿئي مست جواني، دير ڪري ڇو ٿا يار اچو، هتي رڳو ماڻهو ٿا ڪن تڪرار، جيئي سنڌ، جيئي سنڌ، شال ڙي شامل آهن. سندس هر ڳايل گيت ڀرپور مڃتا ماڻي ۽ هو يڪتاري ۽ چپڙيء جو بي تاج بادشاهه ڪوٺجڻ لڳو. جيئي سنڌ جيئن سنڌي شال ڙي جيئي سنڌ جيئن سنڌي شال ڙي دعا ڪيو مارو منهنجا رهن خوشحال ڙي دعا ڪيو مارو منهنجا رهن خوشحال ڙي. جلال چانڊيو بهترين راڳي سان گڏ مهمان نواز به هو. سندس اوطاق تي هميشه مهمانن جا ميلا متل هوندا هئا. جلال چانڊيو گهوڙا، مينهون ۽ ٻڪريون پالڻ جو پڻ وڏو شوقين هوندو هو. هو ڪڪڙن جو به خفتي هو. ميلا ملاکڙا سندس سڀ کان وڏي وندر هوندا هئا. سندس اوطاق تي سنڌي تهذيب ۽ ثقافت جا نرالا رنگ هر وقت نظر ايندا هئا. جلال چانڊيي سنڌ سميت سموري ملڪ توڙي پرڏيهه ۾ به ڳائي خوب داد حاصل ڪيو. ملڪ کان ٻاهر به سندس راڳ کي پسند ڪيو ويو. جلال چانڊيو ڏهه جنوريء تي بڪين جي بيماري سبب پنهنجي مداحن کان هميشه لاء وڇڙي ويو. جيتوڻيڪ جلال چانڊيو هن وقت اسان وٽ موجود ناهي. پر سندس ڳايل گيت اڄ به سنڌ جي ڳوٺن توڙي شهرن ۾ ايترو ئي مقبول آهن جيترو ان وقت هئا. اڄ به سنڌ جي کيتن ۾ لابارو ڪندڙ هاري ڪڙمت ڪندي توڙي ڳاهه ڳائيندي جلال چانڊيي جا ڪلام جهونگاريندا رهن ٿا ته سنڌوء جي ڪنارن توڙي سنڌ جي جهنگن ۾ چوپايو مال چاريندڙ ٻڪرار، ميهار، ريڍار توڙي ڳنوار جلال جا گيت ڳائيندا رهن ٿا. منهنجا سڄڻ ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي منهنجا مٺا ايندي ڪڏهن مون کان پڇڻ جي واسطي دير ناهي دم جي دلبر دير ناهي دم جي دل دير ناهي دم جي دلبر دم ڏيڻ جي واسطي. وزٽ ڪريو عوامي آواز ميڊيا گروپ جي web site Awami Awaz dot com.